Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو ڳوٺ ٿئي. سپاهي صاحب موٽر سائيڪل به جهومريون ٿي هڻي، ڌنو ڌوٻيء جي شادي جي خوشي ٿي ملهائي ڇا؟ نه صاحب سوتلي، موٽر سائيڪل کي پير ۾ ڪوڪو لڳو آ. اڇا مطلب پنچر ٿي پئي. پر انهن معاملن ۾ ٽنگ ٿا اڙايون ته منهنجي به واهه جا ٿا کائون. هونء به چوندا آهن بيگاني شادي ۾ عبدالله ديوانا. سيٺياڻيء جي چوڻ تي جلسي ۾ نه وڃان ها ته اهڙا موتڙا ڇو کان. اڙي وري لوڻ تي زخم ڇو ٿو ورڪين. بابل جملو ابتو چئي وئين، ريٽيڪ نه ڏي. اڙي نڀاڳا اهو ڄاڻي واڻي مون اهو گفتو ابتو چيو آ. اڙي جيڪڏهن لوڻ ڦٽن تي ٿو مرڪيان ته سور ٿيندم. امان تون هروڀرو سگهڙ تي ڪاوڙ ڇو ٿي ڪرين؟ هن ته حق شرع ڪيو آ، ڪو گناهه ته ناهي ڪيو. لالو وار ۾ ڏس ڪيڏو نکار آيو آ، ڄڻ حور پري ٿي لڳي. سال کان پوء ويهتي آ، هاڻي آ ته حور پري نه لڳندي. سهاڳ رات هي گهونگهٽ اٺا رها هون مين. ڪير آ؟ ڪير آ؟ صاحب مان آهيان مان صاحب توهان جو مسڪين لالو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.